ڳوٺ جا ڪڍ لڳن. ها. اتي وڃي اسان ڌماڪا ٻڌا فير پوء ويجهو ته هن کي ڇڏين ڪونه پيا جانورن کي. اڇا. پوء اتان هنن کي اتان ئي ماري کنيا هليا ويا. نه هتي ماڻهن انهن کي چيو ڇا ڪو ته انهن کي ڇو ٿا ماريو يا ڇا جي ڪري؟ ماڻهن انهن کي ڇوڪرن ڏاڍو چيو هي به بيٺو اٿو. ها ها ان کان پڇون ٿا تان ٻڌايو پهريون ها. انهن به انهن کي جهليو اسان وري هن کان پڇيو ته ڇا آهي چي هيئن مارين ٿا ويٺا همراهن کي. اڇا مارن پيا معنيٰ. لٺين سان بابا. لٺيون. ڇا سان؟ لٺيون هڻي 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 ڪيري پوء هنيو ماريو وڃي. توهان جو ڇا نالو آ؟ نالو ثناء الله. پاڻ ڪير آهيو؟ جان علي. اڇا ڪيئن ماريو ان کي ذيشان کي ۽ حسيب کي؟ سائين اتان بس ڀڳا هري سگهي. چون پيا ته بابا ڇا آهي ڇا آهي هيڏو پوليس لڳي وئي پريان ڦري آيا نه ها ها ان ۾ ان کي هتي ته گوليون هڻي پوء لٺين سان پٺاڻ ان کي ڪهڙو پٺاڻ هو؟ اها آ نه سڃاڻان ٿي اهڙو ڪالوني جو هو. اڇا لٺين سان ماريائون؟ ها لٺيون هڻي هو ڌڪ پوليس هڻي سان پوء گڏ هو نه ان کي سائين. اڇا توهان پاڻ ڏٺو؟ ها پري هئاسين اسان اسان گهڻا ماڻهو هيو توهان جيڪا ڏسڻ وارا هيو؟ سڄو راڄ هو سائين سڄو راڄ آ جنهن کان پڇندو اڇا لٺيون به هنيون؟ ها لٺيون هڻي ماري پوء ڌڪ ماريائون. اڇا. پوء ائين بيدردي سان اڇليائون ٽنگون ويچاري هيٺ لڙڪندي وڃن پيو. ها. گاڏي ۾ ڪري اڇليون کيا هليا ويا. اسان هيڏي هوٽل تي ويٺا هئاسين اتان ائين لٿي موٽر سائيڪل. ها. پوء هيڏي وڃي معنيٰ انهن کي بيدردي سان اڳ ۾ ڄنگهن ۾ گوليون هڻي وري ٻيو هڪڙو ڪار ۾ ويٺو ان کي فوٽون ڏيکاري ان وري پوء چين ته ماريو. اڇا جيڪو ڪار ۾ ويٺو ان چين ماريو. ان چين ماريو وري جيتري ان کان وٺي سائين کي چوان ڇوڪرن جي بيان جي مطابق اهو اسان اکين سان نه ڏٺو سين. ها. جيتري وٺي لالي امين معنيٰ سائين کي چوان ان کي گوليون هڻي. اڇا امين ڪير آ اهو لالو؟ لالو پٺاڻ. اڇا ان مارين. ها. وڌيڪ ڇوڪرن جيڪو بيان ڏنو اهو اهو ئي ڏنو ته هڪڙو انهن کي اچي معنيٰ تنهن کي توهان هٿ مٿي ڪري انهن سان مليو ته بابا اسان کي ٻڌو توهان ڀلي گرفتار ڪيو اسان کي پر ان کي گرفتار نه ڪيائون ان کي تنهن کي توهان وٺي ان کان تلاشي وٺي انهن جا هٿ پير ٻڌي ڇوڪرن جي بيان مطابق تنهن کي توهان پوء انهن کي ماريائون پهريون ڄنگهن ۾ گوليون هنيون موبائل ۾ اڇليائون انهن کان پوء گيهي وري تنهن کي چوان انهن کي هيٺ لاهي پوء انهن کي گوليون هنيائون. اهو آ اسان جو ڇوڪ منهنجو ڀائٽيو آ حريف الله پنهور پيء ماء کي اڪيلو پٽ هيو اهو هتي اسان جو پنهنجي دوست سان ذيشان سان هتي پنهنجي سان گهمڻ آيو معنيٰ اسان کي جيئن اها خبر پئي ته پوليس ان کي انڪائونٽر ڪري قتل ڪيو آ معنيٰ بي گناهه ان کي قتل ڪيو آ معنيٰ پوء جيئن اسان لاش وٺڻ آياسين رات جو معنيٰ اسان کي لاش اسان سان مڪ ڦر پيا ڪن ۽ ڦر جي مقابلي ۾ اسان قتل ڪيا آهن معنيٰ هينئر اسان کي سڄي ثبوتن سان جانوري ڳوٺ ۾ اسان بيٺا آهيون ته اسان سان پوليس ناحق ڪيو آهي بي گناهه قتل ڪو به ڏوهه ناهي اسان جا ڇوڪرا بي قصور ۽ بلڪل وڏو پوليس ظلم ڪيو آهي معنيٰ اسان سان. ڀائٽيو حافظ قرآن هيو معنيٰ مدرسي ۾ پڙهندڙ هيو معنيٰ پيء ماء کي به اڪيلو پٽ هيو معنيٰ ۽ ذيشان جنهن جو هتي پنهنجو ڪاروبار آهي ان جو پنهنجو هتي گهر آهي معنيٰ.